سلام علیکم دوستان عزیز، من ابراهیم. خوش آمدید به درس 20 زبان انگلیسی ما. زبان انگلیسی از صفر از روی کتاب Basic English Grammar by Betty Azar. بگذاریم به صفحه دیگر. درس امروزمون رو میخواهیم با quote of the day یعنی سخن روز و یا سخن بزرگان آغاز کنیم و سخن روزی امروزمون چنین است: Education is the most powerful weapon which you can use to change the world. Education is the most powerful weapon which you can use to change the world by Nelson Mandela. یعنی ترجمهش به تاجیکی می شود: علم پرقدرت‌ترین سلاح است که با آن می توان جهان را تغییر داد. و مؤلف این سخن نلسون ماندلا می باشد. میگذاریم به درس. درس 20. در درس 20 ما دو موضوع رو میگذاریم. موضوع یکم spelling and pronunciation of final es. در زمان present simple tense یعنی زمان حاضره عادی ما گفتیم که فعل ها در شکل سیوم شماره تنها بعد از خودشون اس میگیرند، اما بعضی فعل ها باشد es میگیرد. ما آنها رو در درس امروزه با شما میآموزیم. و موضوع دوم باشد adding es to words that end in y. بعضی فعل ها باشد با حرف y انجام می‌یابند و بعضا s میگیرند و بعضا ies. در پایان دو تا مثال آوردیم. مثال یکم فرهاد teaches. اساس فعل teach می باشد و خیلی که میبینید نه تنها s بلکه es گرفت، یعنی فرهاد teaches. مثال دوم باشد دلشاد studies. دلشاد studies. اساس فعل study می باشد. خیلی که میبینید حرف y افتاد و با جایش ies آمد. ترجمه جمله یکم میشود فرهاد میآموزاند. ترجمه جمله دوم میشود دلشاد میآموزد و یا میخواند. میگذاریم به صفحه بعدی. خیلی که گفتیم در این درس دو موضوع میگذاریم. موضوع یکم spelling and pronunciation of final es. دوم adding final es to words that end in y. و خیلی که از درس‌های قبلی هم میدونید در باب سیوم یعنی در چپتر 3 ما فقط زمانی present simple و یا simple present یعنی زمانی حاضره عادی رو میگذاریم با موضوع درس. خیلی که گفتیم موضوع اولی ما spelling and pronunciation of final es یعنی املا و طرز تلفظ حرف‌های es که با آخری فعل ها آمده می چسبند. در اینجا گفته می شود ending of verbs، فعل هایی که با sh ch double s یعنی دو تا s و x تمام می شوند و آنها es علاوه می شود در present simple tense در شکل سیوم شماره تنها. یعنی وقتی که درباره he she it گپ زنیم و فعل es علاوه می شود و تلفظش باشد همچون ز می باشد. در اینجا مثال فعل ها آورده شده است. فعل یکم push و در املایش بعد از خودش فعل es می گیرد و طرز تلفظش pushes می شود. pushes. فعل دوم teach در املایش بعد از خودش es می گیرد و تلفظش teaches. فعل سوم kiss در املایش بعد از خودش es می گیرد و طرز تلفظش kiss. فعل چهارم fix در املایش es می گیرد و طرز تلفظش fix. میگذاریم به صفحه دیگر. Exercise 12 مشق 12. در اینجا برای موضوع اول رو فهمیدن مشق 12 رو اجرا میکنیم. خیلی که ببینید در اولی جمله ها فعل ها آورده شده است. ما آن فعل ها رو دیده شکل درست کرده در جمله ها میمونیم. در جمله یکم مثال یکم رو خود کتاب اجرا کرده است و فعل ما با sh تمام شده است. از این رو es میگیرد و تلفظش brushes میشود. Alice brushes her hair every morning. جمله دیگر Alex teaches English. خیلی که میبینید با ch تمام شده است. از این رو es میگیرد و Alex teaches English میشود. تلفظش همچون ز میشود. جمله سیوم
Jason fixes his breakfast every morning. He makes egg and toast. چه که میبینید با x تموم شده است، از این رو es میگیرد و تلفظش همچون z میشود. جمله دیگر Sonia drinks tea every afternoon. فعل drink فعل عادی است، از این رو تنها s میگیرد بعد از خودش. جمله پنجم Junki often watches television at night. فعل watch با ch تمام شده است، از این رو es میگیرد و تلفظش watches میشود. جمله ششم Peter always kisses his children good night. فعل kiss با double s یعنی دو تا s تمام شده است، از این رو es میگیرد و kisses میشود. جمله هفتم Tina usually wears jeans to class. فعل wear فعل عادی است، از این رو تنها s میگیرد. جمله هشتم Eric seldom washes dishes. فعل wash با sh تمام شده است، از این رو es میگیرد و تلفظش washes میشود همچون z. فعل دیگر Jenny walks her dog twice each day. فعل walk یعنی راه رفتن فعل عادی است، تنها بعد از خودش s میگیرد walks. فعل دیگر جمله دیگر When Jake gets up in the morning he stretches and yawns. وقتی که جک سحر از خواب میخیزد he stretch وقتی که سحر از خواب میخیزیم دستایمون یک طرف کرده خمیازه میکشیم همون میشود. و یاون دهان واجک وقتی که ها میگه دهانتون رو میپوشید همون رو یاون میگویند. بگذاریم به صفحه دیگر. Exercise 14 مشق 14 خیلی که میبینید در اینجا در قوطی فعل ها داده شده است و ما باید آن فعل ها رو شکل درست کرده در جای های خالی گذاریم. متن رو میخونیم. Laura leaves her office every night at 5 and gets on a bus to go home. لاورا هر شب ساعت 5 آفیسش رو ترک میکند و get on رو گفتیم که اتوبوس گرفتن و یا با اتوبوس سوار شدن میشود و از سببی که درباره لاورا گپ رفته شده است میشود gets on و با اتوبوس سوار میشود برای به خانه رفتن. She has a regular schedule every evening. و نقشه معین دارد هر بگاه. She cooks dinner و خوراک شام میپزد. And then و بعد sits down to eat at 6 o'clock. و بعد میشیند برای خوردن در ساعت 6. After she washes the dishes. بعد طبقها رو میشوید. فعل wash با sh تمام شده است، از این رو es میگیرد و تلفظش washes میشود. She turns on the TV. طبقها رو میشوید و تلویزیون رو گریان میکند. turn on میشود گریان کردن. She usually watches the news and then a movie. وی عادتاً خبرها رو یعنی اخبار تماشا میکند و بعد فیلم. At 9 she takes a shower. در ساعت 9 وی حمام میگیرد و حمام میکند. She always brushes her teeth after her shower. وی همیشه بعد از آببازی و یا بعد از حمام دندانهایش رو میشوید. Then she picks up a book and reads in bed for a while. بعد کتاب میگیرد و برای کمی در رخت خوابش میخواند. She usually falls asleep before 10. وی عادتاً پیش از ساعت 10 به خواب میرود. بگذاریم به صفحه دیگر.
موضوع دوم چخیلی که گفتم موضوع دومی ما adding final s es to words that end in y یعنی علاوه کردن حرفهای s و یا es با فعل هایی که و یا با کلمه هایی که با حرف y انجام می‌یابند. در پایان مثال ها رو میخونیم. در مثال های A cry میشود cries، try میشود tries. اینها تنها در زمانی present simple tense. در مثال های B باشد pay میشود pays، enjoy میشود enjoys. خیلی که میبینید در مثال های A حرف y افتاد و با جایش ies آمد. در مثال های B باشد بعد از حرف y یعنی بعد از فعل تنها s آمد. چگونه بعضا ies میآید بعضا s میآید در اینجا میبینیم. در مثال های A فعل با همصدا و حرف y انجام می‌یابد. از این رو حرف y با حرف i عوض می‌شود و بعد از آن es اضافه می‌کنیم. یعنی چخیلی که می‌بینید cry حرف پیش از آخرانش r یعنی همصدا است و بعد از آن حرف y آمده است. از این رو حرف y میافتد و جای از حرف i میآید بعد از آن es اضافه می‌کنیم میشود cry cries. فعل try هم باشد همین خیلی که میبینید با حرف پیش از آخرانش همصدا است و بعد از آن حرف y آمده است. از این رو حرف y میافتد و با جایش i میآید بعد es اضافه میشود try میشود tries. در مثال های B باشد حرف پیش از آخران حرف vowel یعنی صدانک است و بعد از آن حرف y. در اینجا یکم چیز نمیافتد تنها بعد از فعل s اضافه میشود یعنی pay میشود pays. خیلی که میبینید حرف پیش از آخران صدانک است و بعد از آن حرف y آمده است. در این صورت یکم چیز تغییر نمییابد تنها حرف s اضافه میشود. در مثال دوم هم همین خیلی با حرف o یعنی صدانک o آمده است و بعد از آن حرف y. از این رو تنها فعل بعد از خودش s میگیرد enjoy enjoys. میگذاریم به صفحه دیگر. Exercise 15 مشق 15 در اینجا برای موضوع امروزه رو موضوع دوم رو خوبتر فهمیدن مشق 15 رو اجرا میکنیم. در مشق 15 در ستون یکم جمله ها آورده شده است و ما باید آنها رو به شکل سوم شماره تنها گردانیم. مثلا I try من کوشش میکنم و باید به شکل سوم شماره تنها یعنی y کوشش میکند گردانیم. I try میشود he tries. خیلی که از قاعده میدونید کلمه try با صدانک و حرف با همصدا و حرف y انجام میافت. از این رو y میافتد و جایش ies میآید he tries y کوشش میکند. جمله دوم we study ما میخونیم ما تحصیل میکنیم. she studies با مانند فعل یکم با همصدا و y انجام میافت. از این رو y میافتد و جایش ies میآید. جمله سوم they say آنها میگویند it says y میگوید. در اینجا با صدانک و حرف y انجام میافت. از این رو تنها s میگیرد. you worry تو خواطر میشوید و شما خواطر میشوید. my mother worries مادرم خواطر میشود. با همصدا و y انجام میافت. از این رو ies میگیرد. we fly ما پرواز میکنیم. a bird flies با همصدا و y انجام میافت. از این رو ies میگیرد. I stay awake من بیدار میمونم. Paul stays awake. جمله دیگر I enjoy games من از بازی ها لذت میبرم. Anne enjoys games آن از بازی ها لذت میبرد. Students buy books my brother buys books طلبه ها کتاب میخرند و برادرم کتاب میخرد. الکی میدونید که چرا تنها اس گرفت. جمله نهم we pay bills ما پول های انداز رو میسپریم و یا پول ها رو میسپریم. Gina pays
bills ва ё Gina pays bills бо садонок ва вай анҷом ёфт. Аз ин рӯ танҳо s мегирад. ҷумлаи охирон I play music, ман мусиқӣ менавозам ва ё бозӣ мекунам. дар забони англисӣ барои навозидан калимаи play-ро истифода мебарем. Ман мусиқӣ менавозам. My friend plays music. бо садонок ва ҳарфи y анҷом ёфт. аз ин рӯ танҳо s мегирад. мегузарем ба саҳифаи баъдӣ. дар ин ҷо машқи 16-ро иҷро мекунем ва мисли машқи қаблӣ дар аввали ҷумла феълҳо дода шудааст ва мо онҳоро бояд дар шакли дуруст дар ҷумлаҳо монем. ҷумлаи якумро худи китоб иҷро кардааст ва диққат кунед. дар ин ҷо инчунин frequency adverbs яъне зарфҳои серистеъмол оварда шудааст. онҳоро ҳам бояд истифода барем ва чӣ хеле ки аз мисоли якум мебинед ва дар дарсҳои қаблӣ ҳам гуфтем, ин зарфҳо бояд пеш аз феъли замони present simple tense биёяд. мисоли якумро худи китоб иҷро кардааст. Boris always pays his bills on time. мисоли дуюм, our baby seldom cries at night. кудаки мо баъзан шаб гирья мекунад ва ё фарёд мекунад. Paul studies at the library every day. Paul ҳар рӯз дар китобхона дарс мехонад. чаро IES гирифт? аллакай шумо медонед. Laura usually stays home at night. Laura одатан дар шаб дар хона меистад. Kunio is a pilot. Kunio пилот аст. He flies a plane. Вай бо тайёра парвоз мекунад. вай тайёраро парвоз мекунонад. Carol ҷумлаи ҳафтум Anne seldom buys new clothes. Anne гоҳ-гоҳ либосҳои нав мехарад. Carol always carries her books to class. Carol бошад ҳамеша китобҳояшро бо худаш ба мактаб мебарад, ба синф мебарад. ҷумлаи дигар Tina is a good student but she worries about her grades. Tina талабаи хуб аст, аммо дар бораи баҳоҳояш хавотир аст. ҷумлаи дигар Ron enjoys good food. Ron аз хӯрокҳои хуб лаззат мебарад. чаро дар баъзе феълҳо IES гирифт, чаро дар баъзе феълҳо S гирифт, аллакай шумо медонед. мегузарем ба саҳифаи дигар. New words калимаҳои нав. Spell мешавад имло, ба ҳарфҳо ва ё ба ҳиҷоҳо гуфтан. Pronounce талаффуз кардан. Push тела додан. Pull кашидан. Teach дарс додан. Fix таъмир кардан. Kiss бусидан. Brush шустан. Wear пӯшидан. Leave тарк кардан. Fall афтидан. Play бозӣ кардан. Sit нишастан. Turn on гирён кардан. Turn off хомӯш кардан. Wash шустан. Cry дод задан ва ё фарёд кардан ва ё гирья кардан. Try кӯшиш кардан. Pay пардохт кардан. Enjoy лаззат бурдан. Worry хавотир шудан. Buy харидан. Stay мондан. Fly парвоз кардан. дар ин ҷо дарси 20 мо ба анҷом расид ва вазифаҳое ки баъд аз ин дарс мо ба шумо медиҳем. якум, машқҳои китобро ба дафтаратон нависед. машқҳои 12, 14, 15, 16 боби 3-ро ба дафтаратон нависед. дуюм, бо феълҳои калимаҳои нави имрӯза яктоги ҷумла нависед. сеюм, калимаҳои навро аз ёд кунед. дар ин ҷо дарси имрӯзаи мо ба поён расид. лутфан ба навор лайк гузоред, фикрҳои худро дар шарҳҳо нависед, ин наворро ба дӯстонатон ва шиносоятон равон кунед. барои хабардор шудан аз дарсҳои нав зангуларо зер кунед.
аз ҳамаи шумо барои тамошои навор то охир миннат дорем. лутфан моро пайгирӣ намоед ва мунтазири дарсҳои нав бошед.